السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین ویڈیو دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، نیو ٹاؤن۔ ناظرین، اج تاریخ ہے 2/9 سن 2024۔ اج ناظرین یکم تاریخ سی جیڑی نویں مہینے نی، اس نے وچ لاسٹ ڈیٹ سی جیڑی جنواڑاں نے حوالے نال پوسٹاں ہوئی سوشل میڈیا تکے ہوسو تساں کہ نیو ٹاؤن چکسواری اور میونسپل کمیٹی چکسواری حدود وچ کوئی جنواڑ نہیں پھرن لگا، بالخصوص نیو ٹاؤن چکسواری۔ اس نے حوالے ناظرین میں بڑی پوسٹاں، بڑی ویڈیو لائیاں ساں۔ وزیر حکومت میونسپل کمیٹی چکسواری نے چیئرمین کی گزارش کیتی سی کہ اس نے حوالے نال کوئی روک تھام کیتی جائے، لیکن ناظرین انہیں روک تھام نی وجہ تو ناظرین پھاٹک بھی بنائی سی، لیکن جے ٹھیکیدار صاحب کوئی غائب نظر نہیں آئی رہے۔ تے باقی بکریاں وی تکیاں ہوساں تے گاں وی تکی ہوسی۔ تے باقی ناظرین، اے جیڑی ویڈیو ہے، تساں تکی سکنے ہو، مین سٹی نا گیٹ ہے۔ اتھے جیڑیاں ناظرین لگیاں ساں ٹائلاں، او وی ناظرین جیڑا بارش تھوڑی جی ہونی ہے، اتلے اپروں چان جانیاں۔ جیڑا مین دروازہ ناظرین بنتا، او وی تساں تکیا ہوسی، 5 جولائی جیڑا بارش ہوئی سی، اس نیاں پلیٹاں شلیٹاں اپر تھلے لگیاں ساں، سائیڈاں لگیاں ساں، بھجی ٹٹی گئیاں ساں۔ تے مزید میں گزارش کرنا، اس کم صحیح کرو، جزاک اللہ خیر۔